کے قرآن پاک دی تلاوت کیتی ہے۔ کربلا دی دھرتی دے اتے میرا امام قرآن پڑھدا کھڑا۔ آکھو چا ذرا سبحان اللہ۔ اتنا ٹائم بالکل مختصر۔ اساں جو قرآن کوں چھوڑ ݙتے سے، جنہاں دا قرآن کوں چھوڑے سے، ہر بندہ توں پریشان نظر آندے۔ ملتان دے علاقے دا ہک بندہ ہے، اٹھدا پیا ایم این اے دی سیٹ تے۔ جج پچھے، ہیں سئیں، اے ݙسو بھلا عشاء دیاں کتنی رکعتاں ہن؟ اوں آکھے 23۔ کیا آکھے سی؟ 23۔ تے ٻاہروں والے سیکرٹری پچھے، ہیں سئیں، 23 کیوں ہے؟ کنے 17 آکھو ہا۔ اوں آکھے تیرا تختہ پٹیجے، او 23 نہ ہا منیندا، توں 17 دی ڳالھ ودا کریندے۔ ات مارکے دا حال ہے، ایں وجہ کنے قرآن پاک نال یاری لاؤں، قرآن پڑھوں۔ پیو فوت تھیا پئے، ماں فوت تھئی پئی ہے، جنازے واسطے مرد نوں جنازہ نہیں آندا، دعائیں نہیں آندیاں۔ کیا وفات، کیا کجھ ہے۔ ڈگریاں پچھو، پتہ نہیں کتنا ڈگریاں ہن، لیکن جنازہ نہیں آندا، تلاوتاں نہیں آندیاں۔ انج انج لوگ پاکستان دے وݙے وݙے عہدیاں تے گزر ڳئے ہن، جیکوں سورۃ اخلاص ہی نہیں آندی۔ قرآن ہی نہ آندا۔ نہ قرآن کوں چھوڑ ݙتے تے توں تو پریشان ہے، توں تو تنگ تھئے ودے ہیں۔ میݙے امام نے 72 کہا کے قرآن پاک پڑھے۔ کیا پڑھے؟ قرآن پاک پڑھے۔ آکھ ذرا سبحان اللہ۔ اچی اچی آکھو ذرا سبحان اللہ۔ قرآن نال یاری لیسو نا انشاءاللہ مارکا۔ میݙے امام نے کیا پڑھے کربلا دی دھرتی تے؟ قرآن پاک پڑھے۔ تھوڑا جیہا چکر لواواں تہاکوں کربلا دی دھرتی دا۔ میݙے امام نے کیویں پتر کہا کے قرآن پاک پڑھے۔ عزیز دوستو، کربلا دی دھرتی ہے، علی اکبر دی شہادت ہو ڳئی۔ میݙا امام علی اکبر دی لاش تے آیا ہے۔ ظالم نے امام دا بازو پکڑ کے کہ حسین، ہݨ تک لوگاں دے جنازے چیندا رہ ڳئے، ٻنہاں جواناں دے جنازے چیندا رہ ڳئے۔ ہݨ جیں ویلے اپݨے جوان دا جنازہ چاویں تاں ول تینوں پتہ لڳے۔ میݙے امام نے ایویں اتے ݙیکھ کے ہنج دا قطرہ صاف کر کے فرمایا، بقضائک ربی رضی، مالکا تیری ایویں قضا ہے تے میݙی ایویں رضا ہے۔ مالکا تیرا فیصلہ ایویں تے میݙا حوصلہ ایویں۔ مالکا تیری تقدیر ایویں تے میݙا ضمیر ایویں۔ مالکا تیری تقدیر ایویں تے میں شبیر ایویں۔ اچا آکھو ذرا سبحان اللہ۔ میݙا امام علی اکبر دی لاش کوں چا کے خیمے دے قریب آ کے رکھ ݙیندا ہے۔ ولے نے خیمے دے اندر، فرمینے رباب، تیاری کرا میݙے علی اصغر دی، میں جوان وی ذبح کرا ݙتا ہے، معصوم وی ذبح کرا کے کائنات کوں پیغام ݙیوݨا چاہندا کہ جوان ݙتے جا سڳدن، معصوم ݙتے جا سڳدن، نہ اللہ دا قرآن چھٹدے، نہ محمد دا فرمان چھٹدا ہے۔ عزیز دوستو، میں صدقے جاواں اوں ماں دی استقامت توں، جیکوں پتہ ہے نا میݙا کھیر پیندا لال میدان وچ ونڄݨ والا ہے اور ذبح تھی ونڄݨ والا ہے، لیکن قرآن ہی پڑھدی ٻیٹھے، نال لوری وی ݙیندی ٻیٹھے، نال مخاطب تھی کے آہدی پئی، میݙا چن فردوسی گل اطہر۔ آکھ سبحان اللہ۔ او میݙا چن فردوسی گل اطہر ہے، صابراں دا فرزند ہے، ٻچڑا کفو بیگانے دا، کرے ماں دا نام بلند ہے۔ نہ حرف آوی رباب اتے، کرے ہس کے تیر پسند۔ ودے شامی آکھن اس گھر دا معصوم وی غیرت مند۔ لوری وی ݙیندی ٻیٹھی، نال قرآن پڑھدی ٻیٹھی ہے۔ فرمایا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ قرآن ہی پڑھدی ٻیٹھی، نال لوری وی ݙیندی ٻیٹھی ہے۔ عزیز دوستو، چھوٹے کس ڳئن تاں قرآن پڑھیندا رہ ڳئے، وݙے کس ڳئن تاں قرآن پڑھیندا رہ ڳئے، عون کس ڳئے، محمد کس ڳئے، علی اکبر شہید ہو ڳئے۔ چھوٹے کسدے رہن تاں قرآن پڑھیندا رہ ڳئے، وݙے کسدے رہن تاں قرآن پڑھیندا رہ ڳئے۔ میݙے امام نے کربلا دی دھرتی تے قرآن پڑھے۔ کیا پڑھے نے؟ قرآن پڑھے نے، قرآن نہیں چھوڑیا۔ لاشاں دے انبار لڳ ڳئن، لاشاں چیندے رہ ڳئن، قرآن پڑھدے رہ ڳئن۔ کیا پڑھدے رہ ڳئن؟ قرآن پڑھدے رہ ڳئن۔ اوہے کوفی ول جھاتیاں پا پا کے ݙیہدے کھڑے ہن۔ حسین پتر کوں آکھے، کیا پیا کریندا ہے؟ رب کعبہ دی قسم ہے، میݙے امام پتر کوں آکھے قرآن پڑھدا ہا۔ ول او کوفی مخاطب تھی کے ݙیکھن، اے حسین، توں کتھوں دا وسدا قاری ہے؟ آکھو چا ذرا سبحان اللہ۔ اے حسین، توں کتھوں دا وسدا قاری ہیں؟ او ݙس کیں قرآن پڑھائی؟ نہیں ٻئے قاری انج پڑھ سڳدے جیویں پڑھ قرآن سݨائی۔ یا گود بتول دا پڑھیا ہے، یا نانے قرآن پڑھائی۔ پتہ نہیں کیڑھی مجبوری ہئی، سر اپݨا سانگ چڑھائی۔ میݙے امام نے کربلا دی دھرتی تے کھڑ کے کیا پڑھے؟ قرآن پڑھے۔ اساں وی کیا کرݨے؟ قرآن پڑھݨے، قرآن نال یاری لاوݨی ہے۔ اور اللہ دے سامݨے آؤں، پکی سچی توبہ کروں، اللہ دے سامݨے آ کے تہیہ کروں، اللہ سئیاں، اساں تیݙے کولوں پچھلا زندگی جتنا گزری ڳئی ہے، گزر ڳئی ہے، معافی دے طلبگار ہیں، آئندہ واسطے کوشش کریسوں۔ تیݙے احکام، حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے تے زندگی بسر کرے۔ اللہ دی رحمت سرے نہیں کھڑی ہے۔ حضور دی امت واسطے توبہ the quality سستی ہے۔ مولانا موجود ہن، حدیث دے اندر آندے، جب رات دا سناٹا چھا ویندے، اللہ دی رحمت آسمان دنیا دے اتے آ کے پکار ݙیندی ہے۔ هل من مستغفر، کوئی ہے میݙے کولوں صلح کرݨ والا، کوئی ہے میݙے سامݨے ہنجوں وہاوݨ والا، کوئی ہے بے اولاد اولاد منگے، بے آبرو آبرو منگے؟ فرمایا، جو کجھ منگدے ویسو میں عطا کریندا ویساں۔ ساری رات پکاراں دیاں گناہگاریں کوں، هل من مستغفر۔ اور کملی والے نے فرمایا، بلکہ حدیث قدسی ہے، اللہ رب العزت نے فرمایا، لو أن أولكم وآخركم حيكم وميتكم جنكم وإنسكم ذكركم وأنثاكم رطبكم يابسكم قاموا في صعيد واحدا۔ تہاݙے اڳلے پچھلے جیڑھے مر ڳئے ہن، او جیڑھے زندہ ہن، او عربی، عجمی، مشرقی، مغربی، سارے دے سارے میݙے سامݨے دامن پھیلا گھدن۔ فيسأل كل سائل مسألته، ہر منگݨ والا اپݨی مراد ظاہر کرے، ہر منگݨ والا اپݨا مقصد پیش کرے۔ بے اولاد اولاد منگے، بے آبرو آبرو منگے، گداگر تونگری منگے۔ فرمایا، جو کجھ منگدے ویسو میں عطا کریندا ویساں۔ لما آتيت كل سائل مسألته۔ فرمایا، میں ہر منگݨ والے دے دامن بھر ݙیواں، ہر منگݨ والے دی مراد پوری کر ݙیواں، تے میݙے محبوب، میݙے خزانے دے اندر اتنی کمی بھی واقع نہیں تھیندی جتنی چلدے ہوئے سمندر وچ کوئی سوئی سٹے، سوئی دے سرے تے تو پاݨی آ سڳدے، لیکن میݙے خزانے دے اندر اتنی کمی بھی واقع نہیں تھیندی۔ گناہگار سوچیندن، اللہ سئیاں، ساݙا تاں دامن خالی ہے، برتن خالی ہے، ساکوں آندے ہوئے شرم آندی، اساں تیݙے در تے کیڑھے منہ نال آؤں؟ اللہ رب العزت نے فرمایا، تہاکوں میں کݙاں آکھے تساں نیکیاں گھن آؤ، اچھائیاں گھن آؤ، چنڳائیاں گھن آؤ؟ اوئے جتنا خطاواں گھن آؤ، میکوں اپݨی شفقت اور جلالت دی قسم، تہاݙے گناہ کنے دگنی رحمت گھن کے انتظار کرینداں۔ آؤ تو سہی، سر جھکاؤ تو سہی، ندامت دے اشک وہاؤ تو سہی۔ تہاݙے آوݨ اچ دیر ہے، میݙے راضی تھیوݨ اچ کوئی دیر کائنی۔ آ میݙا بندہ آ، میݙے در تے ول آ، پکی سچی توبہ کر چا، میں تیݙے سارے گناہ کوں معاف کر ݙیواں۔ اور آخری ڳالھ بالکل، چونکہ اعلان ہے 10 بجے دا، پچھے بعض لوگ آہدن مولوی صاحب یار ڈھیر سارا ٹائم گھن ڳئے، ایں وجہ کرے مختصر کریندے پئے، بالکل آخری ڳالھ۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مدینہ شہر والے پاسے کنے دیہات والے پاسے آندے پئے۔ مدینہ شہر والے پاسے کنے دیہات والے پاسے آندے پئے۔ دیہات والے پاسے کنے ہک دیہاتی آدمی ہے، ہتھ اچ شراب دی بوتل چاتی ودے۔ ہتھ اچ شراب دی بوتل چاتی ودے، توجہ میری طرف۔ شراب دی بوتل چاتی ودے، ݙیہدے جو سامݨے امیر المومنین آندے پئن تے میݙے ہتھ اچ شراب دی بوتل ہے، ہݨ کیا تھیسی؟ اور امیر المومنین وی او، شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ فرمیندن، 27 مقام اینجھے ہن جتھاں حضرت عمر رائے ݙیندن، اللہ قرآن۔ او آندے پئن، میݙے ہتھ تے شراب دی بوتل ہے، سوچیسی ہݨ پچھتے بھڄ پوواں۔ سوچیسی بھی ہݨ ݙٹھی آندن تے ولا سݙوا گھنسن، تے عمر دے اڳوں کوڑ چلدا نہیں۔ ولا سوچیسی بھی ہݨ ایکوں ڈھکا سٹاں۔ ݙٹھی آندن، چا گھنسن، ڈھکݨ کھلیسن چا، ایندے وچ شراب ہے۔ ہݨ کیا کراں، ہݨ پھس ڳیاں۔ دل دل توبہ کیتی سی۔ آکھیسی، اللہ سئیاں، اڄ میکوں عمر دی مار کنے بچا چا۔ اڄ دے بعد میں شراب نہ پیساں۔ جیں ویلے پکی سچی توبہ کیتی سی، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایویں قریب آ ڳئے۔ ڈھک ڳئے، فرمانے، او جوانا، ہتھ اچ کیا چاتی ودئیں؟ سوہݨا، کھیر چاتی وداں۔ کیا چائی ودا؟ کھیر چئی وداں۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، ایں بوتل تے مدینے والے شراب پیندن، توں کیویں آہدیں کھیر ہے؟ سئیاں ݙیکھو چا، فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے جیں ویلے بوتل چاتی ہے، ڈھکݨ کھلیندن، واقعی کھیر ہی، کھیر ہا۔ او خدا، جیڑھا شراب کوں کھیر بݨا سڳدے، تہاݙے سارے گناہیں کوں وی معاف کر سڳدے۔ ایں وجہ کنے پکی اور سچی توبہ کروں، آئندہ واسطے تہیہ کروں۔ اللہ سئیاں، تیݙے احکامات، حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دے اتے زندگی بسر کریسوں۔ اللہ پاک عمل دی، سمجھ دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک اماں صاحبہ دی کامل مغفرت فرماوے۔